الحمد لله الذي نور قلوبنا بمحبة الحسين صلوات. اللهم صل على محمد وآل محمد. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب صلوات. اللهم صل على محمد وآل محمد. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات. اللهم صل على محمد وآل محمد. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: بسم الله الرحمن الرحيم. زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب صلوات. اللهم صل على محمد وآل محمد. کوئی لمبی چوڑی گفتگو نہیں، چند منٹ دی حاضری۔ اگر کوشش کرو تاں جیڑھے پچھاں ٻیٹھے وے اتھاں ٻہو، مجلس دا ماحول بݨ ویسی۔ تھوڑا تھوڑا اڳاں نہ تھی آؤ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ حدیث پڑھیے، رسالت مآب حسنین دا پاک نانا پیا فرمیندے، زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب۔ جی ہو۔ نبیاں دا سردار پیا فرمیندے، اپݨی محفل کوں، اپݨی مجلس کوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر دے نال۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اپݨی مجلس کوں، اپݨی محفل کوں، اپݨے ٻہݨ کوں زینت ݙیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے نال۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے نہیں فرمایا امام بارگاہ بھریا پیا ہووے، مسجد بھری پئی ہووے۔ نہیں، نہیں، فرمیندے پن، اگر ݙو بندے ٻیٹھے وے، ترے بندے ٻیٹھے وے، جتنا وی ٻیٹھے وے، اس ٻہݨ کوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر دے نال۔ نعرۂ حیدری۔ یا علی۔ زینت ݙیو میرے بھرا علی دے ذکر دے نال۔ نبی پاک منبر تے ٻیٹھن، خطبہ ارشاد ٻیٹھے فرمیندن۔ اڳاں اصحاب دا مجمع ہے، جا ہئی کوئی نہ۔ آداب مجلس ہن، جتھے جا ملے بندہ اتھے ٻہہ ونڄے۔ جتھے جا ملے اتھے بندہ ٻہہ ونڄے۔ نبی پاک نے ݙٹھا اڳاں جو اصحاب ٻیٹھن اور کول جناب سلیمان ٻیٹھے ہن، سڄے پاسوں نبی پاک دے جا ہئی کوئی نہ۔ تاں علی مرتضیٰ نے پہلا قدم مسجد وچ رکھیا ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ جی ہو۔ علی مرتضیٰ نے مسجد وچ پہلا قدم رکھے، جا ہئی کوئی نہ، ارادہ کیتے نے جو پچھاں ٻہاں۔ ٻیٹھے کوئی نہیں، توجہ ہے؟ ارادہ کیتے نے جو پچھاں ٻہاں۔ نبیاں دا سردار فرمیندے، یا علی، تیݙی جا او نہیں، لڳا۔ سبحان اللہ، واہ جی واہ۔ تیݙی جا او نہیں، توں لڳا۔ نعرۂ حیدری۔ یا علی۔ جس ویلے مولا علی کول آئن، وت حق دا پردہ تلے ٻہہ تھی وینا صفے دے اتے۔ بسم اللہ، بسم اللہ۔ صفے تے نہیں ٻیٹھے، اپݨے نال بھرا کوں ٻلہائے نے۔ سبحان اللہ، واہ جی واہ۔ اپݨے نال بھرا کوں ٻلہائے نے۔ وت فرمیندن، یا علی، اللہ نے تینوں ایسے فضائل عطا کیتن، ایسے فضائل عطا کیتن، آدم توں لے کے عیسیٰ تک کسے نبی کوں او فضائل نہیں سی ݙتا جیڑھے تئیں علی کوں ݙتے سی۔ سبحان اللہ۔ حیدری۔ یا علی۔ وت فرمیندن، یا علی، توں او باکمال ہستی ہیں جو اللہ نے تینوں ایسی فضیلت عطا کیتی ہے، آدم توں لے کے عیسیٰ تک اور عیسیٰ توں لے کے میں محمد مصطفیٰ تک کسے نبی کوں او فضیلت حاصل نہیں جیڑھی تئیں علی کوں فضیلت حاصل ہے۔ سبحان اللہ۔ جیڑھی فضیلت تئیں علی کوں حاصل ہے، او میں محمد مصطفیٰ کوں وی نہیں۔ جیڑھا اڳاں صحابہ ٻیٹھے ہن، کجھ تاں ہن ٹھرݨ والے۔ تے کجھ ہن ݙوجھی پارٹی دے۔ انہیں ݙٹھا، پہلے اپݨے نال ملائی سی، وت اے تاں کیتے سی، اپݨے آپ کنوں ودھائی ٻیٹھا ہے۔ ڳلاں کرݨ لڳ ڳئے۔ نبیاں دا سردار فرمیندے، ڳلاں نہ کرو، میں دلیل ݙینا۔ میں دلیل ݙینا، میں جو آکھے یا علی، توں انبیاء کنوں افضل ہیں، کیویں ہے؟ وت فرمیندن، یا علی، تیریاں چند فضیلتاں ایسیاں جو نبیاں دے وچ کوئی نہیں۔ تاں مولا علی فرمیندن، یا رسول اللہ، او ݙساؤ تاں سہی، فضیلتاں ہن کیڑھیاں؟ اگر تہاݙا ارادہ ہووے، میں ݙساں چا۔ جیو، جیو، ماشاءاللہ۔ سلطان الانبیاء فرمیندن، یا علی، تیری پہلی فضیلت او ہے، اللہ نے جیویں تینوں زوجہ عطا کیتے، کائنات وچ کسے دی زوجہ نہیں۔ کائنات وچ کسے دی زوجہ نہیں۔ دوسری فضیلت، حسنین دا پاک نانا پیا فرمیندے، یا علی، تیری ݙوجھی فضیلت اے ہے، جیویں اللہ نے تینوں سوہرا عطا کیتے، کائنات وچ کسے دا سوہرا نہیں۔ اڳوں او وی ٻیٹھے ہن، جیڑھے آہدن نبی دیاں ہن چار دھیاں۔ او وی ٻیٹھے ہن کہ فلاں، فلاں، فلاں دے گھر والی ہے۔ اگر ہووے ہا، میں پچھداں، او وی اٹھی کھڑے نا۔ آکھنے، یا رسول اللہ، اے کیا پیا فرمیندا ہے؟ ایندے تاں اساں وی شامل ہیں۔ چار دھیاں ہوون نا تاں او وی اٹھے نا۔ ہک صلوات پڑھو باآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ تیسری فضیلت بیان فرماؤ سوہݨا۔ سلطان الانبیاء پئے فرمیندن، یا علی، تیری تیسری فضیلت او ہے، شیعہ کتاباں تاں بھریاں پن، اہل سنت برادران نے وی تسلیم کیتا اس فضیلت نوں۔ توجہ ہے؟ جیو، اس جیو۔ فضیلت نوں برادران اہل سنت نے تسلیم کیتا ہے۔ نبیاں دا سردار پیا فرمیندے، یا علی، تیری تریجھی فضیلت اے ہے، جتھاں تیری آمد تھئی ہے، اتھاں میں محمد وی نہیں آیا۔ سبحان اللہ۔ یا علی۔ جتھے تیری ولادت تھئی ہے کعبہ دے اندر، اتھے میں محمد مصطفیٰ وی نہیں آیا۔ ہک صلوات پڑھو باآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ مامون دا دربار ہے۔ ہک سپاہی کھڑا تھی کھڑے۔ آہدے بادشاہ، ہنیں دا دعویٰ ہے، امام رضا علیہ السلام دے پاسے اشارہ کیتے، جو میݙا ݙاݙا علی جنت اور جہنم تقسیم کریسی۔ جنت اور جہنم تقسیم کریسی۔ اے آہدا کھڑے، میکوں اڄ تک سمجھ نہیں آئی جو مالک اللہ تقسیم علی کیویں کریسی۔ ہائے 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 ہائے۔ جیندے کول پچھے سی، اچھا اے ݙساؤ، ہونکوں پتہ ہا جو علی تقسیم کیویں کریسی؟ ہوندا رخ پھریے اݙائیں جتھاں مولا ٻیٹھے ہن، آہدے سوہݨا بیان فرماؤ۔ مولا فرمیندن، ہاں، تئیں اس کول پچھے جیندے ݙاݙے دا دعویٰ ہے سلونی سلونی دا۔ مولا فرمیندن، سݨ، تیکوں میں ݙساواں، میرا ݙاݙا جنت اور جہنم تقسیم کیویں کریسی؟ اے آہدے مولا بیان فرماؤ۔ مولا فرمیندن، تئیں میرے نانے دی حدیث نہیں سݨی؟ اے آہدے کیڑھی؟ مولا فرمیندن، میرے نانے فرمایا، یا علی، تیرے نال محبت نہ رکھیسی مگر مومن۔ جیڑھا مومن ہوسی، تیرے نال محبت رکھیندا ہوسی۔ اے آہدے مولا سݨی تاں ودے ہیں۔ مولا فرمیندن، وت اے ݙسا، اللہ نے قرآن دے وچ مومن دے بارے کیا آکھیا؟ اے آہدے مولا، اللہ نے آکھے قرآن دے وچ، جیڑھا ہوسی مومن، او ویسی جنت وچ۔ جیڑھا ہوسی مومن، او ویسی جنت دے وچ۔ وت فرمیندن، اے آہدے مولا، جنت دا پتہ لڳ ڳئے، جہنم تقسیم کیویں کریسو؟ مولا فرمیندن، تئیں میرے نانے دی حدیث نہیں سݨی؟ اے آہدے مولا کیڑھی؟ مولا فرمیندن، میرے نانے فرمایا، یا علی، تیرے نال بغض نہ رکھیسی مگر منافق۔ جیڑھا ہوسی منافق بندہ، او تیرے نال محبت نہ رکھسی۔ اے آہدے مولا سݨی تاں ودے ہیں۔ مولا فرمیندن، وت اے ݙسا، اللہ نے منافق دے بارے قرآن وچ کے فرمایا ہے؟ منافق دے بارے قرآن وچ کے فرمایا ہے؟ اے آہدے مولا، اللہ نے آکھے، جیڑھا ہوسی منافق، جہنم دے آخری طبقے وچ ہوسی۔ مولا فرمیندن، وت تاں فیصلہ ہو ڳیا۔ جیڑھا محبت کریسی میرے ݙاݙے علی دے نال، او ہوسی جنتی۔ جیڑھا بغض رکھیسی، او ہوسی جہنمی۔ مولا اے فیصلہ، اے ڳالھ سمجھا کے ٻاہر لڳن، ٻاہر ڳن۔ یا مولا دا ہک صحابی ہے، جیں جتی بڑی ہے، اتے ݙیکھ کے آہدے، مولا، اساں تاں ٻئے رنگ سݨی ودے ہاسے۔ مولا فرمیندن، او دشمن آ، اے ہوندے واسطے ہئی۔ آ تیکوں میں ݙساواں، میرا ݙاݙا علی جنت اور جہنم تقسیم کیویں کریسی؟ اے آہدے مولا جلدی بیان فرماؤ۔ مولا فرمیندن، تیکوں کہیں جلدی ہے؟ اے آہدے مولا تساں بیان فرماؤ، میں ونڄ کے تہاݙے شیعاں کوں ݙساواں، میں ونڄ کے تہاݙے شیعاں کوں ونڄ ݙساواں۔ مولا پئے فرمیندن، ہاں سݨ، میں تیکوں ݙساواں، میرا ݙاݙا علی جنت اور جہنم تقسیم کیویں کریسی؟ مولا فرمیندن، مقام آخرت دے وچ میرا ݙاݙا کھڑسی میرے نانے محمد مصطفیٰ دی جگہ تے، مقام محمود تے، ڈائریکٹ جنت اور جہنم دے نال کریسی گفتگو، کریسی گفتگو، جہنم دے نال ڈائریکٹ گفتگو کریسن، فرمیسن، اے ولا ݙے، اے میݙا ہے، اے ولا ݙے، اے میݙا ہے، اے گھن گھن، اے تیݙا ہے۔ فرمیندن، ہکے لفظ دے وچ جنت اور جہنم تقسیم ہو ویسی، جیندے بارے فرمیسن اے تیݙا، او جہنمی، جیندے بارے فرمیسن اے میݙا، او جنتی۔ فرمیندن، اگر کوئی بندہ جہنم وچ ویندا پیا ہوسی نا، اگر میرا ݙاݙا علی آکھ ݙیوے اے میݙا ہے، او جنتی ہو ویسی۔ اگر جنت دے وچ ہووے بندہ، میݙا ݙاݙا آکھ ݙیوے اے جنتی نہیں، توں ایݙے لڳا ونڄ، او جہنمی ہوسی۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ جتنیاں فضیلتاں ہن اس خاندان دیاں، اتنے ہی ݙکھ ہن اس خاندان دے اتے۔ کہیں نبی دے پتراں نال اے سلوک نہیں ہویا جیڑھا محمد دے بعد محمد دیاں دھیاں دے نال ہویا ڳئے۔ جنگلاں اچ رل ڳئیاں ہن دھیاں علی دیاں۔ پتر کٹے ڳئن علی دے جنگلاں دے وچ۔ اڄ 8 محرم ہئی، اے او ݙیہاڑن، کوئی ذاکر، خطیب، واعظ دا کمال نہیں ہوندا، اے لفظ ہوندن جو مومن رو پوندا ہے سݨ کے۔ بڑا ماݨ ہاوی علی دیاں دھیاں کوں عباس تے۔ جیڑھا ٹرن نا 28 کوں تے پہنچن 2 کوں کربلا۔ خیمے لڳن، حسین بادشاہ فرمایا، عباس خیمے لا۔ خیمے لیندا ودے تے روندا ہی ودے۔ آہدے مولا، اڄ تاں لویندے پیو، وت پٹویسو نہیں؟ آہدن اگر کہیں رہݨ ݙتا، میں نہ آکھساں عباس، میں نہ آکھساں۔ جنگ صفین دے وچ جݙاں میرے مولا نے حملہ کیتا ہے، ایݙوں میرے مولا نے حملہ کیتا ہے یا ایݙوں علی نے حسین دا ہتھ نپیا ہے؟ فرمیندن، حسین ݙسا، میرا عباس کیویں ودا لڑدا ہے؟ آہدے بابا، اللہ امان دیاں آوازاں ہن، ٻہوں سوہݨا ودا لڑدا ہے۔ اس وقت علی مولا رنن، رو کے پئے فرمیندن، حسین ٻچڑا، اے اڄ 11 سالاں دا، ہک ݙینہہ ہوسیا، اے ہوسیا 32 سالاں دا۔ علم وی چائی ودا ہوسیا، مشک وی چائی ودا ہوسیا، اجازت نہ ݙیویں۔ اگر تیں اجازت ݙے ݙتی، آدم دی نسل مک ویسیا۔ آکھو چا رل کے، یا علی، پابندیاں نہ لاویں ہا، تیݙیاں دھیاں کݙی اس بازار، کݙی اس دربار نہ ونڄن ہا۔ اجرکم علی اللہ۔ 21 دفعہ آئے وے مولا عباس حسین بادشاہ دے کول، مولا اجازت ݙیو، میں میدان وینداں۔ جس وقت آئے نا، اجازت ݙیو، میں میدان وینداں۔ حسین بادشاہ نے کیا فرمایا؟ عباس، عباس، مینوں کلہا چھوڑینا ہیں؟ وت فرمیندن، عباس، ݙیہدا پیا نا فوج 9 لکھ، تیݙے لہݨ دی دیر اے، اے ساری خیمے داخل ہو ویسی۔ اجرکم علی اللہ۔ اجازت نہیں ملی، خیمے والے پاسے ڳئن۔ کوئی جوان ونڄے ہا، وت آوے نا، مولا اجازت ݙیو۔ اکبر ڳئے، برچھی کھا ڳئی اس۔ آہدے مولا ہݨ تاں بھیڄ چا۔ فرمیندن، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ قاسم ڳئے، زین تے ہا تے قاسم ہا، جݙاں زمین تے آئے تقسیم ہو ڳیا ہے۔ وت آہدن، مولا ہݨ تاں بھیڄ چا۔ آہدن، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ جݙاں سارے شہید ہو ڳئے نا، وت آخر تے آ کھڑے، مولا ہݨ بھیڄ چا۔ اس وقت مولا حسین بادشاہ نے فرمایا، عباس، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ کہیں ویلے سڄے ݙٹھے نے، وت کھٻے ݙٹھے نے، سڄے کھٻے ݙیکھ کے آہدن، مولا او فوج کنے ڳئی ہے جیندا میں جرنیل ہاں؟ ٻچے تسن، میکوں بھیڄ چا۔ فرمیندن، عباس، تیݙے لہݨ دی دیر اے، میݙی بھیݨ زینب دا برقع اڄڑ ویسی۔ وت فرمیندن، عباس، او اکھ جیڑھی مدینے توں لے کے کربلا تک سمدی ہئی، تیݙے لہݨ دے بعد ہوں جاڳݨے۔ جیڑھی اکھ مدینے توں لے کے کربلا تک جاڳدی ہئی، او ہݨ سم تھیسن۔ عباس تیں لہہ ونڄݨے، ہنیں دے ڈھاکے اڄڑ ونڄݨے۔ اے فوج میرے بھیݨاں دے خیمے چ آ ویسن، میرا بھیݨاں لٹیاں ویسن۔ اجازت نہیں ملی، خیمے والے پاسے ہن۔ کیا ݙیہدن، فضل دی ماں ہے، ہک چھوٹی جئی ڳنڈھڑی بݨائی کھڑی ہے۔ جس لے مولا آئن نا، پچھدن، کن تیار ہیں؟ آہدی ہے، فوج کنوں پچھݨا پوسی تاں پچھ لیساں نجف دا رستہ۔ مولا فرمیندن، نجف کیوں ویندی؟ آہدی، ونڄ کے علی کوں آکھساں، حسین غریب تھی ڳئے، عباس جیندا ودائی۔ اجرکم علی اللہ، عباس جیندا ودائی، حسین غریب ہو ڳیا ہے، اجرکم علی اللہ۔ مولا فرمیندن، میں کیا کراں، اجازت نہیں ملدی۔ وت میری سیݨ روندی ہے۔ مولا فرمیندن، روندی کیوں ہے؟ آہدی، کے ݙساواں، اڄ 10 محرم دا ݙینہہ جیلے ویلے دا چڑھے نا، سیݨ سکینہ ہر خیمے دے وچ ہک دفعہ ڳئی ہے۔ میرے خیمے دے وچ نو دفعہ آئی ہے۔ جݙاں نویں دفعہ آئی ہے نا، میں ݙٹھے، میں قرآن کھول کے پڑھݨا شروع کیتے۔ بی بی آہدی، میں قرآن پڑھدی رہی ہاں، سکینہ کھڑی رہی ہے۔ آہدی، کہیں ویلے سڄا پیر چیندی ہئی، کہیں ویلے کھٻا پیر چیندی ہئی۔ کجھ لمحے دے بعد ایہو کجھ آہدی ہے، شالا کوئی غریب ہی نہ ہووے۔ اجرکم علی اللہ، شالا کوئی غریب ہی نہ ہووے۔ آہدی ہے، چاچی، چاچا کن ڳئے، میݙا اصغر تسا ہے، ہک گھٹ پاݨی دا ہووے ہا۔ مولا آئن خیمے اچ، فرمیندن، اجازت نہیں ملدی۔ فضل دی ماں آہدی ہے، مولا، جݙاں میری شادی تھئی ہئی نا، جناب زینب کبریٰ نے اس وقت فرمایا، بھرڄائی کجھ منگ۔ میں اس وقت نہیں منگیا، اڄ چلدی ہیں۔ دھیاں کوں رلائی نے، پتراں کوں، ٹرن، اتھاں آئن جتھاں جناب زینب کبریٰ ٻیٹھی ہوئی۔ آئن ٻیٹھن، پچھدن، کیویں آئے وے؟ اڄاں پوری ڳالھ نہیں کیتی۔ یا جناب فضل آہدن، اماں پوری ڳالھ نہیں کرݨی، جلدی کرو، اٹھو، خیمہ چھوڑو۔ بی بی آہدی، کیوں؟ آہدی، او ݙیکھ نا، میݙا چاچا کمر تے ہتھ رکھی ودا ہے۔ آہدا ودا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ نجف والے پاسے منہ کر کے آہدے، بابا علی، میکوں عباس چھوڑی ویندا ہی۔ اجرکم علی اللہ۔ اجازت نہیں ملی۔ آئن خیمے دے وچ روندا ٻیٹھا ہئی عباس، یا کناں تے رووݨ دی آواز آئی ہے، چاچا، چاچا۔ جس ویلے عباس نے ݙٹھا ہے نا، 4 سالاں دی دھی کوں، اٹھے جلدی دے نال، جی معصومہ۔ آہدی، چاچا، پاݨی اوں جیلے گھن آوسیں جیلے میݙا اصغر مر ویسی۔ فرمیندن، میں کیا کراں، تیݙا بابا اجازت جو نہیں ݙیندا۔ آہدی، میں تیکوں اجازت گھن ݙیندی ہاں۔ مولا فرمیندن، انج نہیں، اپݨے ہتھیں دے نال میکوں مشک پوا۔ توں ہیں حسین کوں پیاری دھی، توں پویسیں مشک، تیݙی پوائی ہوئی مشک حسین لہیسی کوئی نہ۔ علماء و ذاکرین فرمیندن، عباس اتنا جھکیا ہئی، اتنا جھکیا ہئی جو ݙوہیں ہتھ سکینہ دے پیراں تے آئن، یا ایݙوں محمد دی زخمی دھی دا ویݨ آئی، عباس تیری وفا توں صدقے۔ اجرکم علی اللہ۔ مشک پوا لئی، اݙے ٹر پئن جتھاں حسین ٻیٹھا ہاوی۔ جݙاں حسین نے ݙٹھا دھی نوں چاچے دے نال آندا، پڑھدا انا للہ و انا الیہ راجعون۔ اٹھدا وی آیا ہے تے کمر تے ہتھ رکھیندا آیا ہے تے ایہا آیت ہی پڑھدا آیا ہے۔ نہ حسین ٻولے، نہ عباس ٻولے۔ بی بی آہدی، بابا، میرے چاچے نوں اجازت ݙے۔ اجرکم علی اللہ۔ مولا فرمیندن، کن ویندا ہے؟ بی بی آہدی، بابا، میرا ویر تسا ہے، ہک گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ مولا فرمیندن، سکینہ، بھرا تینوں پیارا ہے، بھرا میکوں وی پیارا ہے۔ آہدی، ہاں بابا، بھرا دی محبت ہے۔ فرمیندن، بھرا تینوں وی پیارا ہے، بھرا مینوں وی پیارا ہے، پر ہک فرق ہئی۔ کیڑھا؟ رو رو کے کھڑے آہدن، میݙا ویر ہئی 32 ہایو سالاں دا، تیݙا ویر فقط 6 ماہ دا۔ سیدہ تے میݙی تک نہیں پوندی 9 لکھ تے، جݙاں ݙیہداں ویر عباس کوں۔ میں نہ کراں، رو رو کے کھڑے آہدن، رل ویسی پھپھی۔ اجرکم اللہ۔ دھی نوں لائے سارے، اماں فضہ لے جا۔ ایݙوں سکینہ ٹری ہے۔ عباس آہدن، مولا حسین فرمیندن، عباس، ݙسا تیݙے سر تے کیا ہے؟ آہدن خود، آہدن کیوں پائی ہئی؟ آہدے مولا، میں حملے توں بچساں۔ آہدن لہا چا، عباس نے خود لہائی اے۔ وت حسین بادشاہ فرمیندن، اے ݙسا تیݙے سینے تے کیا ہے؟ عباس آہدے مولا زرہ۔ آہدن کیوں پاتی ہئی؟ آہدے مولا، میں حملے توں بچساں۔ آہدن لہا چا، رب اکبر دی قسم ہے، جݙاں زرہ لہائی اس، اس وقت حسین بادشاہ آہدے، عباس، ݙسا تیݙے ہتھ اچ کے؟ آہدن مولا تلوار۔ آہدن کیوں چائی ہئی؟ آہدے مولا، میں حملہ کریساں۔ اس وقت حسین بادشاہ آہدن رکھ چا، جݙاں تلوار دا ناں آئے رکھ چا، قدماں تے جھڑ پئے۔ آہدے ماں دی چادر دا واسطہ ای، ݙسا، میں جنگ کوئی نہیں لڑݨی۔ حسین بادشاہ کھڑے آہدن جنگ سوچ کے لڑیں، جنگ تئیں لڑݨی ہے، بدلے زینب ݙیوݨے۔ سید آہدے سوچ کے لڑیں، جنگ تئیں لڑݨی ہے، میری زینب اجڑ ونڄݨے۔ سید آہدے جنگ سوچ کے لڑیں، میری زینب شام اچ پتھر۔ ألا لعنة الله على القوم الظالمين۔